اللہ شمئے واسطہ ایمان دوست کتا، وزینہ فی قلوبکم، اور اللہ رب العالمین شمئے دلانی تہا ہم اللہ تعالی اے پترینتگ و ڈولدار کتا۔ تو ایمان کجا ایں؟ دلانی تہا۔ زینہ فی قلوبکم۔ تو ایمان ایوکو زبان نام نہ ایں۔ یکے بوشی اشکا ما مومن آں، مسلمان آں، لا الہ الا اللہ وانی، نہ۔ ایمان ایوکا دلے ہوں نام نہ ایں، یکے گوشی ما دلا چہ زاناں دینا، اسلاما، اے چیزاں درستاں، اور زبانا اور ظاہر عملا ہچ نہ کن۔ تو ایمان تعلق گوں زبانا ایں اور ایمان تعلق گوں دلا ایں اور ایمان تعلق گوں عملا ایں۔ اور ایمان زیادہ ہوں بی، کم ہوں بیت۔ ایمان ہلاس ہوں بیت، روت ایں۔ چمو استا مومن مسلمان اے چیزے باید فکرا بکن کہ کجام چیزاں یہ ایمان زیادہ بی اور کجام چیزاں چہ آئی ایمان کم بی۔ تو مرچیگیں مئے موضوع اہم شے۔ اللہ رب العالمین قرآن مجید تا فرمانی دومی آیت، فآمنوا باللہ ورسولہ، ایمان بیاریت اللہ اور آئی رسول سرا۔ اور ای مئے شمئے بنیاد ایں دین اسلام ءِ، اللہ سرا ایمان اور رسول سرا ایمان۔ لا الہ الا اللہ اور دومی چی؟ شہادت محمد رسول اللہ۔ یہ دو شہادتاں۔ تو ادا ہوں قرآن مجید تہا اللہ تعالی فرمائے، فآمنوا باللہ ورسولہ، اللہ سرا ایمان بیاریت، اللہ ءِ گپاں باور بکنیت، یقین بکنیت، اللہ ءِ ذات ءِ سرا، اللہ ءِ صفاتانی سرا، اور اللہ ءِ ایوکا بندگی ءَ بکنے، اور رسول ءِ سرا ایمان بیار۔ تو اے ایمان شہادت، ادا شہادت نیمگا اشارہ ایں۔ تو شہادت کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایشی ءَ ما آیا ہشکا زبان ءَ وانے بس ایں؟ نہ۔ لازم تو دلا چہ ایشیا قبول بکن، چک پیسر باز اے آیات و حدیث در گوستگاں۔ تو اے کلمہ وانگ زبانا لازمی ایں۔ ہر کسا کہ اللہ رب العالمین مثلاً استطاعت داتا، یکی ہستے گنگی ہچ گوشت نہ کن، آ دگہ خبرے۔ بلے زبان سلامت ایں، لازم لا الہ الا اللہ گوشگی ایں۔ یکے اگر زبان ءَ لا الہ الا اللہ مگوشیت، آ مسلمان بیت نہ کن، کافرے۔ آئی لازم زبان ءَ مسلمان، یعنی لا الہ الا اللہ گوشگی، محمد رسول اللہ گوشگی۔ تو اے آیات، اے دوئیں دلیلاں کہ ایمان تعلق گوں زبان ءَ ہوں اور گوں دل ءَ ہوں اور عمل ءَ ہوں۔ دیما اللہ جل جلالہ فرمانے، وما كان الله ليضيع إيمانكم۔ شروع ءَ مسلماناں بیت المقدس نیمگا کہ آ فلسطین ءَ، یعنی مسجد اقصی، اللہ رب العالمین ءَ حکم کتگا دیم قبلہ ہمائیں اور نماز ون مسلماناں قبلہ بیت الاقدس نیمگا، مسجد اقصی نیمگا۔ تو پدا اللہ رب العالمین ءَ حکم کو کہ کعبہ نیمگا دیما بکنے۔ اللہ یہ حکم منسوخ کو فلسطین بیت المقدس مسجد اقصی اور اللہ گوا دیما کعبہ بکنے، مکہ نیمگا کعبہ۔ تو بازیں منافق کہ آئی دلا ایمان ننشتا، آ ہر وقتا آ اللہ حکمانی سرا اعتراض کا۔ تو لہتے آ گو کہ گڑا ای مئے پیسرگی نماز چونا؟ ما پیسری کہ نماز ونتا انگو، دیم انگو بتا۔ گڑا ای نماز چونا نیوشے دیما انگو کنے۔ بلے آ کہ مومنے، آ اللہ سرا حکمانی سرا ایمان کاری۔ اگر اللہ گوشی پیسرا دیما چپا بکنے، چپے کا۔ اللہ گوشی راستے بکنے، راستے کا۔ اللہ گوشی کعبہ نیمگا بکنے، کعبہ نیمگا۔ اللہ گوشی مسجد اقصی نیمگا بکنے، مسجد اقصی نیمگا۔ اللہ گوشی کہ دگہ نیمگے بکنے، تے ہر نیمگا اللہ حکم کہ مومن ایمان کاری، مومن آئی تسلیم کا، مومن آئی منیت، آئی قبول کا، اعتراض نہ کا۔ تو ادا لہتیا اعتراض کو۔ اللہ رب العالمین قرآن مجید اے آیات نازل فرمائیں، ہمشی کہ وما كان الله ليضيع إيمانكم۔ اللہ رب العالمین شمئے ایمانا زوال نہ کن۔ ادا ایمانا چہ مراد نماز ہے۔ یعنی شمئے نمازا اللہ پیسرگینا زوال نہ، آ درو اللہ کرا ہستاں۔ بیت المقدس نیمگا شما کہ نماز ونتا، آ ہستے۔ تو ادا ما بچاریں، اللہ تعالی نماز گوشگیں ایمان، نماز گوشگیں ایمان۔ تو مانا اشیں کہ نماز ایمان یک بنیادی چیزے۔ نماز ایمان بنیادی چیزے۔ اور ادا چہ اے معلوم بی کہ ایمان عمل نامے ہوں۔ ایوکا زبانا گوشے، دلا مننے، تصدیق کنے، عمل ہچ ڈولا نہ کنے، اے ایمان کامل ایمان نہیں۔ اور ادلہ اے واسطہ اے چیز بازاں۔ بچہ دل، یکے دل گپیں، یکے دل عملیں۔ اے دوئیں ضروری ہیں۔ دل گپ ہمشی کہ تو تصدیق بکن، بمن اللہ حکمہ، باور بکن۔ دلا چہ اے دل گپ ایں۔ اور دگہ یکے دل عمل ایں۔ دل عمل ہمشیں کہ تو محبت بکن۔ تعلق دلا ایں، زبانا نہیں۔ اللہ دین ترا دوست بی، اللہ ترا دوست بی، اللہ امر دوست بی۔ دل عملا چہ یکے ہمشیں کہ اخلاص، خاص پہ اللہ واسطہ، اللہ رضا خاطرہ، خاص کہ ہستیں عبادت بکن۔ اے دل عملے۔ تو دل عمل، ایمان گوں دلا ضروری ہیں، اللہ سرا اور رسول سرا اور اللہ دین سرا۔ پرچی کہ اگر دلا نبیت، دل اعمال گوں نبا، مردم مسلمان گوشگ نبیت۔ اللہ جل جلالہ فرمائنی، والذین جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ ہما کہ تصدیق کناں، باور کناں، مننت اے دین آورتگینا، تو منگ چہ زبانا و منگ چہ دلا۔ اللہ جل جلالہ فرمائے، انما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا۔ مومن ہماہاں اللہ سرا ایمان کاریت اور رسول سرا ایمان کاری، پدا شک نہ کن۔ تو ادا اے تعلق گوں دلا ایں۔ اللہ رب العالمین کفارانی بارہ فرمائنی، یقولون بافواہہم ما لیس فی قلوبہم۔ زبانا منافق گشنت، ما مومن ایں، بلے حقیقتا دلا چہ ایمان آہاں نیاورتا۔ تو ادا اے آیت معلوم بی کہ ایمان تعلق گوں دلا ایں ہوں، گوں دلا ایں۔ چمو واسطہ یہ خطرناکیں گپے کہ ما زبانا بگوشیں کہ ما مومن ایں اور دلا ما صدق و باور مکنیں، دلا ما شک توکا بیں۔ نہ، دل توکا شک ہچ مبیت، نی ایمان ایں۔ شک کہ آت گڑا بزاں ایمان تئی کمزور ایں اور ہلاس ایں۔ تو دل اعمالا زبانا گوں گوشگی ایں، زبانا یعنی اقرار کنگی ایں، لا الہ الا اللہ محمد رسول اللہ اقرار کنگی ایں۔ دگہ انچیں اعمال ہستن کہ زبانا ما کنیں، قرآن مجید تلاوت ایں، ذکر و اذکار ایں، اے درو زبانا چہ باں، اے درو ایمانا تعلق دار۔ ہمے پیما اعمالا، عمل کہ ہستیں، اے ہوں ایمان حصہ ایں۔ اعمال ایمان حصہ ایں۔ اعمال ایمانا چہ ڈن نہ ایں، پرچی کہ بازیں مردم ہستیں کہ اوشاں اعمال ایمان حصہ نہ ایں، اوشاں مئے ایمان و ابو بکر صدیق ایمان برابر ایں۔ تو اے غلط ایں۔ ایمان درجات ہستاں۔ آ ایمان، آ صدق، آ باور، آ یقین کہ ابو بکر بیتا، مارا ہچ نیست ایں۔ ما آئی نزدیکا ہچ نہ ایں۔ آ ہمائیں کہ اولی سرا نبی صلی اللہ علیہ وسلم تصدیق کو۔ تو اعمال ہرچی کہ ہستاں، ما شما کنے، اے ہوں ایمان حصہ ایں۔ اے ہوں ایمان حصہ۔ اشی دلیل اللہ رب العالمین قرآن مجید باز ایں اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم صاف حدیث ایں اور صحیح حدیث ایں، صحیح بخاری، مسلم وغیرہ کتاباں تک ہستیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ ایمان آئی 70 و چیزے شاہاں۔ ایمان 70 و چیزے شاہاں۔ ایمان مستریں شاہ، مستریں چیز لا الہ الا اللہ۔ ایمان افضل تریں، شرتریں عمل کہ آئی ما کنے لا الہ الا اللہ، یعنی اے شاہدی دیا کہ اللہ ایوکا عبادت لائق ایں اور شرکا یلو کنگ۔ اے مستریں ایمان ایں۔ اے مستریں، ایمان مستریں درجہ ایں۔ اے اعلیٰ درجہ ایں۔ وأدناها إماطة الأذى عن الطريق۔ ایمان کستریں درجہ، اللہ نبی فرمائیں صلی اللہ علیہ وسلم، ایمان کستریں درجہ ہمشیں کہ مردم راہ سرا اگاں چیزے کپتا کہ مردم تکلیف کن، آئی دیر بکن۔ راہ یا روگا ہے، تو دے یک کچرائے کپتا، مردم تکلیفاں، کنٹگے، دارے، چیزے کپتا، سنگے کپتا، تو آئی دیر کنگ اے کمتریں ایمان ہے، اے کمتریں ایمان ہے، اے ضعیف تریں ایمان ہے۔ یعنی اگر یک اشی دیر نہ کن، بزاں آئی ایمان سک ضعیف ہے۔ معنی اشیں کہ اے ایمان ہے کہ تئی دل تہا بی پہ مسلمان واسطہ کہ مسلمان دگری تکلیف مہ بی۔ راہا تو آئیگا اگاں کنٹگے کپتا، اگاں شاہے کپتا، اگاں دگہ ہر چیزے کہ ہستیں، آئیے تو دیر کنے۔ تو ادا ما بچارے، دیما واجہ فرمائے، والحياء شعبة من الإيمان، اور واجہ فرمائے، حیا ہوں لج، غیرت، حیا، اے ہوں ایمان ہے، اے ہوں ایمان حصہ ہے، ایمان شاہ ہے۔ تو ادا واجہ سے چیز بیان کو اے حدیث تہا۔ ایمان سے چیز واجہ بیان کو۔ ایمان شاہ باز ہیں واجہ کو۔ 70 چیزی ہیں۔ بلے آن توکا مستریں درجہ بیان کو، کسترین بیان کو، اور دگہ یکے حیا بیان کو۔ مستریں درجہ کہ بیان کو، آئی تعلق لا الہ الا اللہ گو چیاں؟ زبانا گو دلا۔ تو زبانا لا الہ وانے نا، لا الہ الا اللہ زبانا اقرار کنے تو۔ تو اے مستریں درجہ ہیں، اشی تعلق چی بی؟ گو زبانا۔ مشر پیسرا گو ایمان تعلق گو زبانا ہیں، گو دلا ہیں اور گو عملا ہیں۔ دومی چیز واجہ نبی صلی اللہ علیہ وسلم بیان کو، آ راہا کنٹگ دیر کنگ، تکلیف دیں چیزا دیر کنگ، اے ہوں ایمان ہے۔ تو اے عمل ہے، اے ظاہری عمل ہے۔ تو معنی معلوم بیت کہ اے عمل ہوں ایمان ہے، اے عمل ہوں ایمان ہے۔ دیما واجہ فرمائے، حیا، حیا تعلق کجا ہے؟ غیرت تعلق دلا انسان ہے۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، وقتی کہ حیا نبی، لج نبی، غیرت نبی، ہر چی کا انسان۔ حیا ایمان بلاہیں یک حصہ ہے۔ تو حیا تعلق گو دلائیں۔ تو اے حدیث واجہ سئیں چیز بیان کتا، زبان ہوں اور دلے ہوں اور عمل ظاہری ہوں۔ اے سئے چیزاں واجہ بیان کتا۔ وگرنہ دگہ ایمان شاہ باز ہیں، ایمان شاہ باز ہیں۔ تو اے حدیث معلوم بی کہ ایمان زبانا گوں دلا اور گوں عملا، اے سئیں چیزاں گوں جوڑ بی۔ ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، علامة الایمان حب الانصار، ایمان علامت انصار گوما محبت کنگ، انصار صحابیان گوما محبت دوستی ایمان ہے۔ تو محبت تعلق، دوستی تعلق گوں چی آئیں؟ گوں زبان آئیں، گوں دل آئیں، دل آئیں۔ گوں دلا چہ انسان دوست بی، ترا یکے دوست بی دلا چہ۔ آ دوستی نے گوشک زبان تو دوست بی، دلا تو نفرت کنے۔ تو تعلق محبت دوستی گوں دلا آئیں۔ تو ادا واجہ فرمائیت کہ ایمان انصار صحابیان گوما محبت کنگ۔ تو محبت دل عملے اور ایمان، دل عملے اور ایمان۔ معلوم بی کہ ایمان کہ ہستیں آئی تعلق گوں اے سئیں چیزاں ایں۔ ہمیں پیما واجہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، یکے جست کو، ای المسلمین افضل، کجا مسلمان افضل تریں، کجا مسلمان شرتریں؟ اللہ نبی فرمائے، من سلم المسلمون من لسانه و یده۔ بچا دین اسلام را چے سوج داتا۔ دین اسلام گوشی کہ شرتریں مسلمان ہما ایں کہ آئی زبان اور آئی دستا چہ اے دگہ مردم درو سلامت بباں۔ یعنی اے زبان کس تکلیف مکن اور دستا چہ کس تکلیف مکن۔ زبان ہمشی کس لعنت مکن، کس الزام مجن، کس بہتان مبندی، کس آئیے مثلاً شی خرابی بیان مکن۔ اے درو زبان ہے۔ زبان چہ کس تکلیف مدے، زاہ و بد مکن۔ اور ہمیں پیما دستا چہ کس تکلیف مدے، کس مجن، کس مکش۔ تو ادا واجہ گو شرتریں مسلمان ہما ہیں کہ آئیے زبان و دستا چہ مردم محفوظ ہیں۔ تو اے دین اسلام مارا ہمیں ڈول سوج داں، اے عظیم سوج ہیں۔ دین اسلام نوشی کہ برو بجن، بکش، سمجھے نا، گار بکن اور زبانا چہ یا دستا چہ تکلیف بدے، نا، دین اسلام واجہ جست کو شرتریں مسلمان کجامیں؟ واجہ ہمے چیز گوشتا۔ تو ادا ما بچاریں، گپ ہما بیت کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشگائیں کہ اسلام اور مسلمان شرتریں ہمائیں کہ آئی ظاہری عملا بکن۔ ایشی زبانا ظاہری عملے اور ہمے پیما دستا ظاہری عملے۔ اے عمل، اے ایمان حصہ ہیں، اے ایمان حصہ ہیں۔ ہمے پیما دگہ حدیثے واجہ فرمائیں، آہوں صحیح بخاری مسلم حدیث ہیں، ای الاسلام خیر، کجام اسلام شرترے، یعنی اسلام ءِ کجام درجہ، کجام خصلت شرتریں کہ ما یہ ما بزیریں؟ اے نبی صلی اللہ علیہ وسلم جستش کو۔ واجہ فرمائیں، تطعم الطعام، ورگ وارینگ، اے شرتریں دین اسلام ءِ شرتریں حصہ ہیں۔ مردماں ورگ بواریں، غریباں، یتیماں، بزگاں، چورایاں، تو ہاں ورگ وارینے، اے شرتریں اسلام ہمیشیں۔ اے ورگ وارینگ ظاہری عملے، اگاں دل ءِ گیں ظاہری عملے۔ تو واجہ جست کو اسلام اور ایمان کجام شرتریں؟ واجہ گو کہ ورگ وارینگ۔ معنی اشیں کہ اے عمل ہوں ایمان حصہ ہیں۔ اے عمل ایمان حصہ ہیں۔ وتقرأ السلام، اور واجہ فرمائیں کہ تو سلام بدے۔ اے اسلام ءِ دین ءِ شرتریں خصلت اور شرتریں حصہ ہیں۔ مردم سلام بدے۔ تو اے حدیثاں چہ معلوم بی کہ اسلام ءِ تعلق گوں زبانائیں، ایمان ءِ گوں دلائیں اور گوں عملائیں۔ ہمے پیما دگہ احادیث باز آئیں بابتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا۔ ایمان ہما مردمے مکمل ترے کہ ہمائی ءِ کہ اخلاق شرترے، یعنی آئی ایمان کامل ترے۔ تو چدا چہ معلوم بی کہ ایمان کم بھی ہوں، زیادہ بھی۔ ہما کہ آئی اخلاق نے، بدیں اخلاق، آئی ایمان بزن نہیں، کم ہے۔ آ کہ شرتریں اخلاق، زبان شریں، اخلاق شریں، نندگ پادائی شریں، مردماں گوں معاملات شریں، اے اخلاق اندرو۔ تو اے شرتریں اخلاق، آئی بزاں ایمان شرتر، ایمان دلیل، اے ایمان دلیل۔ تو اخلاق تعلق گوں ظاہر عمل آئیں۔ تو چی حدیث معلوم بی کہ ایمان کم بھی ہوں، زیادہ ہوں بھی، اور ایمان تعلق گوں دلائیں ہوں اور گوں زبان آئیں ہوں۔ اچھا، ایمان کم و زیادہ ہوں بیت؟ پرچہ بازیں مردم ہستیں گمراہیں لہتے کہ اوشاں ایمان زیادہ و کم نہ بیت۔ اگر ایمان کم بی، معنی اشیں کہ تو شک توکا روے نا۔ ایمان درجات ہاں۔ ایمان ہوں زیادہ ہوں بھی، کم بھی۔ اے عقیدہ مارا دارگ لوٹی۔ اے عقیدہ چہ قرآن ءَ، چہ سنت ءَ ثابت ہیں۔ ہنچو کہ اے حدیث درو پیش کتاں مشورہ کہ ایمان تعلق گوں زبان آئیں، گوں دل آئیں، گوں عمل آئیں۔ نی ما شو چاریں ایمان زیادہ بھی کم بھی ہو۔ دلیل قرآن ہے۔ اللہ رب العالمین فرمائے سورہ فتح تہا، "لیزدادوا ایمانا مع ایمانہم"، کہ تاکہ آہانی ایمان گوں پیسرگی ایمانا زیادہ بہ بی مسلمانانی۔ اے زیادہ ایمان دلیل ہے۔ اللہ رب العالمین فرمائنے، "ویزداد الذین آمنوا ایمانا"، انی واجہ کہ سورت ونت تلاوت کو امام صاحبہ، "لیزداد الذین آمنوا ایمانا"، ہمایاں کہ ایمان آورتا تاکہ آہانی ایمان زیادہ بہ بی۔ چدا اللہ گوشگا صاف ظاہریں لفظان گوما کہ ایمان زیادہ بھی ہوں، اور ایمان وقتی کہ زیادہ بھی معنی شی کم ہوں بھی۔ وقتی کہ تو اعمال کنے زیادہ بھی، تئی دل توکا یقین و باور زیادہ بیت۔ ہنی ما بچاریں رمضان المبارکہ میں ایشی ایمان باز زیادہ ہیں، بلے اے دگہ ٹیما کم تر رہی۔ رمضان ما گندے ماشاءاللہ مسیت پر رہا، حتیٰ کہ آ فرض نماز وتی جاگہ، تراویح وانا، تہجد وانا، قرآن مجید تلاوت کنا، ایمان زیادہ بھی۔ اور اگر اے چیزاں نہ کنے ایمان کم بھی۔ ہمے پیما قرآن مجید شش آیاتانی توکا صریح ہیں، صاف ہیں، اللہ تعالیٰ اودا گوشی کہ ایمان زیادہ بھی۔ وما زادهم الا ایمانا و تسلیما۔ اللہ گوشی کہ آہانی ایمان و آہانی تسلیم بیگ اللہ تعالیٰ یا زیادہ کو مسلمانانی غزوہ احزاب توکا۔ اور ہمے حدیث، احادیث ہوں باز ہیں اے بابتا، انچک پیسرا حدیث گوستا۔ چمو واسطہ وقتی کہ ایمان زیادہ کم بی، ہمے پیما مومن ہوں درجات۔ نی مسلمان بایدیں وتی ایمان ءَ زیادہ بکن، ہنچو کہ روایت ہستیں کہ ایمان چو پچ ڈولا کوہن بیت، پچ ڈولا، گد ڈولا کوہن بیت۔ ایمان ءَ مردم بایدیں وتی زیادہ بکن۔ ایمان چیا چی زیادہ بی؟ نماز ءَ چی زیادہ بی، قرآن تلاوت ءَ زیادہ بی، اللہ رب العالمین ءِ نام مبارکین تو چارے، اشاں چی زیادہ بی، اعمال باز ایمان زیادہ کنگے۔ تو مسلمان وتی ایمان فکرا بکن ہر وقت۔ ایمان میلیت کہ کوہن بی، ایمان میلی کہ آ شک توکا برو، نعوذ باللہ نفاق توکا برو، کفر توکا برو۔ اللہ رب العالمین قرآن مجید تہا فرمائنی، مومنانی درجات بیان کا، فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله۔ اے سے قسمہ مسلمانانی اللہ بیان کتا، اور اے سئیں قسم مسلمان جنتا رواں۔ یکی شان توکا ظالم ایں، اور یکے ہمائیں کہ درمیانہ ایں، ایماندارے، یکے ہمائیں کہ درستاں چہ پیش پیشیں ایمان توکا، اے ایمان مستریں، قوی تریں۔ اے کجام درجاتاں ایمان ءِ؟ اے مسلمانانی کجام درجاتاں؟ آ کہ سابق بالخیرات، اے ہما ہیں کہ ہرچ نیکیں کارا دیما ایں۔ یعنی وتی فرضاں ہما کہ اللہ فرض کتگاں آہاں ادا کن، حرامینا چہ بچی، او نفلی عبادت ہوں ادا کن، او مکروہاں چہ بچی۔ اے ہما ہیں کہ درستاں چہ مستریں درجہ اشی اے۔ فرضاں وتی کن وانیت، کوتاہی نہ کن، فرضاں یلو نہ کن، اور حراما چہ بچیت، حرامینا چہ بچیت، اور ہمے پیما نوافل ہوں ادا کن۔ اے درستاں چہ دیما ایں۔ اے یک درجہ اے۔ ومنهم مقتصد، لہتے ایمان درجہ آ درمیان درجہ ایں۔ درمیان درجہ کجام ایں؟ آ ہمائیں کہ فرضاں وتی کن ادا کن۔ مثلاً فرض نماز ادا کن، فرض زکات ادا، فرض روچگان داری، فرض وتی حج ادا کن، بلے دگہ نفل زیادہ نہ وانیت۔ نفل نہ وانی، اشکی فرض ادا کن۔ حرامیں چیزاں چہ بچی، حرامیں چیزاں چہ بچیت۔ مثلاً حرامیں ہرچی کہ کبائر ایں، کبیرہ گناہ آں چہ بچی۔ زنا ایں، دزی ایں، ہمے پیما کبیرہ گناہ باز ایں۔ تو اشاں چہ بچیت۔ اے درمیان مسلمانے۔ اے دوئیں قسم مسلمان اللہ رب العالمین اشاں بغیر حساب کتابا جنتا با۔ یکے ہما ہیں کہ اولی درجہ ایں، اور دومی ہما ہیں کہ فرضاں وتی ادا کن، نفل زیادہ نہ وانی، اور ہمے پیما گناہاں چہ بچی، گناہ کبیرہ چہ بچی۔ اے درجہ مسلمان ہم اللہ رب العالمین وتی فضل و کرما اشاں جنتا با بغیر حساب کتاب۔ سیمی قسم مسلمان کجام ایں؟ ادا اللہ مہربانی آ بچارے، یعنی ایکو فرضاں بوان اور حراما چہ ببچ، اللہ رب العالمین تئی مغفرت کن۔ اللہ تعالی ترا جنتا با، دوزہ چہ رکینی۔ سیمی قسم کہ آ کمتریں درجہ ایمان اے، آ ظالم لنفسہ، ہمائیں کہ وتی نفس سرا ظلم کن۔ ظلم یعنی چہ مراد ہمشیں کہ فرض نماز، فرضینا کوتاہی کن، فرضاں وتی کن کوتاہی کن۔ آ دوئیں قسم ہمائیں کہ فرضاں وانیت اور فرضاں چہ ابید ہوں کن، آ اولی قسم ایں۔ دومی قسم ایکو فرائضاں ادا کن اور حرامینا چہ بچی۔ سیمی قسم ہمائیں کہ آ فرضانی توکا کوتاہی کن، واجبانی گا، اور حرامیں توکا ہوں کپیت۔ مثلاً دزی ہوں کتے، ہاں، زناہ توکا، فاحشہ توکا کپیت، مثلاً شراب خوری توکا کپیت، اے درو گناہ کبیرہ ایں۔ اے گناہ ہوں آئیا گونا اور ایمان ہوں گونے۔ ایمان ہوں ہا، بلے اے گناہ کبیرہ ہوں کتگاں۔ ایمان ہوں ہا، فرضانی توکا سستیں، فرضاں وتی کن ادا نہ کن۔ نوافل وتی جاگہ، فرضاں ادا نہ کن۔ وقتی کہ فرض ادا نہ کتاں اور گناہ توکا، گناہ کبیرہ، ایشیا اللہ رب العالمین گڑا ایشیا گوشن ظالم۔ اے ہوں مسلمانے، یکے اگر شراب وا چہ اسلام دینا در نیتے، پرچی بازیں مردم انچیں ہستاں، وقتی کہ نوک دیندار ما، وقتی کہ یکے شراب وا، یکے دزی کن، گوشی او کافرے، نہ، چو نہیں۔ آ مسلمانے، بلے گناہگارے۔ آ مسلمانے، ایمان ہستیں، بلے گناہگارے تاں وقتی کہ آ حلار نہ سمجھی۔ اگر شراب حلار بسمجھی، او کافرے، بلے حرام سمجھی، گناہی کن۔ زنا حرام سمجھی، بلے بیت آئی دستا۔ اے گناہ توکا مبتلا ایں، گناہ کبیرہ، بلے اصل آئی ایمان ہستے۔ تو اشیا اللہ رب العالمین قیامت روچا یا کہ مغفرت کاں یا کہ اے اللہ عذاب مستحق بی، نعوذ باللہ، جہنم توکا رو، وتی سزا وارت، ہما گناہانی اندازہ، پدا اللہ رب العالمین اشیا ہوں جنت با، اشیا ہوں اللہ رب العالمین جنت با۔ اے مسلمانانی درجات۔ تو معنی اشی کہ ایمان زیادہ ہوں بی، ایمان کم ہوں بی۔ مسلمانانی توکا لہتے درجات زیادہ ہاں، ابو بکر، عمر، عثمان، علی، شان درجہ درستاں زیادہ ہیں۔ سمجھے نا؟ پیغمبرانی درجہ درستاں زیادہ ہیں۔ تو چاہیے چہ بعد اے دگہ مسلمانانی درجات ہمیں ڈولا۔ احادیث نبی صلی اللہ علیہ وسلم آخری حدیث بیان کنا۔ واجہ فرمائنت، ان اللہ یخرج من النار من کان فی قلبه وزن دینار من ایمان، ثم من کان فی قلبه نصف دینار من ایمان۔ دگہ روایت ہستیں، یخرج اللہ من النار من قال لا الہ الا اللہ وکان فی قلبه من الخیر ما یزن شعیرة، ثم یخرج من النار من قال لا الہ الا اللہ وکان فی قلبه من الخیر ما یزن برة۔ اے نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، صحیح بخاری، صحیح مسلم ہے۔ واجہ فرمائیں کہ اللہ رب العالمین قیامت روچا مسلمان، انچو کہ مانگوا، ہما ظالم مسلمان کہ آئی گناہ کبیرہ کتا، فرضانی توکا کوتاہی کتا، اللہ اشیا دوزہا با، یا کہ اللہ مہربانی، اللہ معاف کا، اگر نہ ہما گناہانی مطابقہ اللہ اشیا دوزہا با۔ وقتی کہ دوزہا دور دیگ بیت، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ اللہ تعالی پدا اشاں درکاں۔ اللہ درکاں کجا مردماں؟ ہمائی کہ لا الہ ونتا، آئی دل توکا یک شعیرہ، یعنی یک جو دانے، جو دانے اندازہ آئی دلا ایمان ہا، اللہ رب العالمین آئی اچ دوزہا درکاں جنتا۔ سبحان اللہ۔ اے اللہ عظیم مہربانی بچارے۔ یعنی اے ذرہ یک جوئی دانگے اندازہ تے دل تہا ایمان ہا پکائیں تو، یعنی ایمان بتا بلے یک اندازہ کمیں۔ اشیا ہوں اللہ درکاں پدا آخری جنتا با۔ اور ہمیں پیما دیما واجہ گوا کمتریں ہنگا مثال بیان فرمائیں کہ ہنگا جوا چہ کمتریں دانگ، کستریں دانگ، آئی برابر اگاں یکے دلا ایمان استیں، آئیا ہوں اللہ رب العالمین جہنما چہ درکاں اور آخریا جنتا با۔ سبحان اللہ، اے اللہ عظیم مہربانی ہے، فضل و کرم ہے۔ اور چدا چہ معلوم بیت کہ گناہ کبیرہ کنگا چہ مردم کافر نہ بی، پرچہ کہ کافر بیتے اللہ تعالی اے در نہ کتگتا، اے دوزہا چہ در نہ کتگتا۔ تو ایمانش بیتگ بلے گناہش کتا۔ تو اللہ رب العالمین اشاں جہنم بار، نعوذ باللہ۔ ہما مردماں کہ توبہ اش نہ کو، آ کہ دنیا یا گناہ کبیرہ کتا، توبہ کتا، ان اللہ غفور الرحیم، اللہ درستیں گناہ معاف کن۔ اگر یکے بدیں کار کتا، دزی کتا، اگر شراب وارتا، اگر دگہ گناہ کبیرہ کتا، آ صرف یک برے دلا چہ بگوشی، اللہ منا توبہ ایں، اللہ رب العالمین ای درستیں گناہ معاف کن۔ یعنی اللہ عظیم رب، خالق مہربان ایں، توبہ بکن زبانا چہ، دلا چہ، بگو اللہ ما غلطی کتا، منا توبہ ایں، ما شراب وارتا توبہ ایں، اللہ درستیں گناہ تیگا اشاں، شراب ہرچی گناہ معافش کن۔ اگہ عام توبہ کو درستیں گناہ معاف باں، ای دنیا یا۔ بلے ای ہما مردم گپیں قیامت روچا کہ آئی اللہ جہنم با کہ آئی توبہ نہ کتا، ہمیں گناہانی سرا بیتا، ہمشہ وفات بیتا۔ اللہ رب العالمین آئی جہنم با، نعوذ باللہ۔ اور پدا ہما گناہانی مطابقا آئی پدا آخری اگہ ایمان یک ذرہ ہم ہستے، اللہ تعالی آئی جنت۔ تو ای احادیث قرآن ہے اور ہمیں پیما قرآن آیات، احادیث درو ہمیں گپ دلیل من واجہ ایمان کم بی، زیادہ بی، کمزور بی، مسلمان درجات ہستاں۔ ہمیں پیما ایمان تعلق گوں زبان آئیں، گوں دل آئیں ہوں اور گوں عمل آئیں۔ ای چیز باں مردم مسلمان ہیں۔ تو دیما انشاءاللہ دگہ مزید ایمان کہ اللہ بارہ ایمان چی بیت، رسول بارہ ادرو انشاءاللہ کاینت۔ اللہ تعالی عمل توفیق بدم۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔